قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. لیکن مئے ملک مردم چی بگوشی؟ گپ جنے گوشی باز ہبر کن۔ انو تو برو ڈنی ملک، کافرانی ملک رمضان پیکج داتا شن۔ آ زانا کہ رمضان شنی احترام ماہ، کافر ملک۔ اے جو عرب امارات ہیں، اے وہ بالکل کننتی، ہر رمضان اشانی یقین بکن 75%، 40%، یعنی بالکل ڈسکاؤنٹ۔ ما وت رمضان بوتگوں، ڈنی ملکاں من دیستا، بالکل ہما چیز تر ساریا صدا رسیتا نو 25 کلدارے۔ ہما چیز قیمت یعنی کہ بالکل تو گوشے یار وہ چو مزہ ہیں۔ انچی انچی جاگہ فروٹانی قیمت انچو کپی، بس تو گوشے بس ما گاڑی لوڈ بکی۔ چہ گوشی رمضان ہے۔ لیکن منی تی ملکا گرکا گری گپت کہ جا پراری گپت۔ منی تی ملکا ہما چیز ساری صدے گی، نوکسی بیا 300، 500۔ زور بزور، نزور مزور، پگو پگو ورے ور نہ ورے جورے پلا بور۔ ترا بالکل ترا آئی دلا رمضان اتکا و خزانہ در اتکا۔ رمضان اتکا مچن چی زر رچگائیں۔ رمضان اتکا نو مخلوق خزانہ پچن۔ اڑے ظالم تو مسلمانی نہ، تو حاجی صاحبی نہ، تو نمازی نہ، تئی دلے توکا رحم نی، تئی دلے توکا رغبت نیست، تئی دلے توکا ہچ وڑا بزگ نیست۔ رمضان ہما ماہ اللہ رسولا فرمائیں تو یک روچک دار یارا دبوچ کنائیں، ای سجیں ثواب تئی انت۔ تو انچو کنے کہ تو کس دبوچ کت مکن۔ ہر چیز توکا تو مہنگائی کنے۔ اور مئے حکومت وال مارا شمارا معلوم ہے۔ سمجھتے نا؟ رمضان پیکج اچ، اگر پنجاب آ یا نواز شریف فوٹو جتا، سمجھتے نا؟ کہ آرت مطلب اشی کہ کم و کم کتا، لیکن منا و ترا تک یہ وڑی پیکج و سر ہم تک نہ با۔ من تو برے کجام دنیا کونے یا نشتگے، منا و ترا و یہ چیز ہم سر نہ بنت۔ خدارا مردم چو مکنت، رمضان شریفا فراوانی بکنت۔ یک مطلب اشیں کہ ہما دنیش نامی نی وت گوشی من ہندوئی ہوں۔ گوشی منا یکے گوشتا مسلمان بو۔ من گوشتا من مسلمان بی بی رمضان شما ای وڑ مہنگائی کنے، شما حالات ایشے منا شما مسلمان کنے۔ پمیشا اللہ پاک فرمانی، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ او ایمان والا، اسلام توکا پورا پورا داخل بہ بیت۔ مئے حالات، مئے کردار، مئے طریقہ مردم گندی یقین کاں کدی بھی نہ سوچی کہ من مسلمان بہ بی۔ چیا مارا ہب ہبی ما خدائے قدرتا ما سیر و سیرگانی نہ گندا۔ ہمینچو مارا بہ بی ما نہ گوشاں کہ ما سیر مارا بس۔ اللہ داتا بلائیں بلائیں دکان چلائینگاں، پوری سال دکان چلگایاں۔ اللہ شاہیں دکان توکا برکت مان بکن، مارا کسا حسد و ضد نہیں کہ تئی دکان مچلی۔ لیکن خدائے بندہ رمضان ماہ تو کم از کم آسانی بکن۔ رمضان ماہ اگر آسانی نہ کنے، ہما قیمت ہم بکن جو ساریا بوتگا۔ رمضان ماہ کے جیسے کہ بس اشانی عیش و عشرت ماہ کے، گد والا گوشی ما، درزی گوشی ما، پروٹ والا گوشی ما، ہر کس گوشی من نہ کشتہ بے نہیں۔ تو منی واجہ یہ چیزا مکنت، یہ کارا مکنت۔ اللہ پاک فرمانی، فمن شہد منکم الشہر فلیصم، شمے توکا ہر کجا مردم کہ رمضان آ گندیت، نوکا گندیت، رمضان آ زندگ و سلامت، صحت و عافیت، آئی سرا فرض کہ روچک ببیت۔ بس خلاص، آ حکم نو ختم بو کہ کسے روچک داشت کن، گڑا فدیہ بداں، حکم منسوخ بو چمی آیت چی۔ اللہ پاک فرمانی، فلیصم، امر صیغہ، واجب، وجوبیت، فرض توکا شت۔ اللہ پاک صاف طرح فرمائنگائیں، ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، اگر تو بیمار سفر ہے، گڑا دگہ روچے روچک بو۔ تو اللہ پاک فرمانی، یرید اللہ بکم الیسر، اللہ لوٹی شمے سرا آسانی، ولا یرید بکم العسر، نہ لوٹی شمے سرا تنگی و سختی۔ لہذا اللہ آسانی کتا، ولتکملوا العدۃ، وتی روچاں پورا کنت، 30 روچ پورا روچک بے بے، کدی کدی 29 ہم بی۔ اسلامی ماہ کدی 29 بے، 29 بو بی اللہ کرا 30 انت، 30 بو ہم 30 انت۔ لہذا وتی 30 روچاں پورا کنت، وتی ماہ پورا کنت، اور من اللہ را یاد بکنت، تاکہ اللہ شمے سر رحم بکنت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.